ઢગી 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 ઢગી. એ છડા જા هڪ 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 روز اچو تو جو آباد به کايو وڃي. هڪ هڪ هڪ. ڪيڏي مهل جهلي ويا آهن، اهڙو پڌر ٿڪيندو اٿن گئون کي ٻڌو ڪونه روز تنهنجو گئون اچو گاهه کڻي. هڪ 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 هڪ. هيٺ. بابا، مون گهر جو سڀ ڪم لاهي ڇڏيو آهي، هاڻي آئون ڪتاب کڻي اسڪول وڃان ٿي. ڇا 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 ڇا؟ بابا، مون گهر جو سڀ ڪم لاهي ڇڏيو آهي، مون کي اسڪول پڙهڻو آهي، آئون اسڪول وڃان ٿي. اي اما، پنهنجا ڪهڙا ابا ڏاڏا اسڪول پڙهيا، ويچارا لايون لابارا ڪري ڪري مري ويا، توکي وري پڙهڻ جو شونق ڪٿان کان پيدا ٿيو؟ اي اما ڇڏ نه پڙهڻ کي، هي جيڪي ٻاهر ماڻهو ڪونه پڙهائيندا آهن، اهي ڄٽ آهن، اهي ڄٽاڻو ڪم تون ڪڏهن کان سکي آئين؟ اما ڳالهه ٻڌ، اهي پينيون اهي ڪتاب اوهان ڇوڪرين جي هٿن ۾ نه، هي سرف ڇوڪرين جي هٿن ۾ ٺهندا آهن. ماٺ ڪري هلي گهر جو ڪم ڪر. ڇا بابا اسان تعليم نٿيون پرائي سگهون؟ ڇا اسان تي پڙهڻ حق نه آهي؟ ڇا اسان صرف گهر جي ڪم لاء پيدا ٿيون آهيون؟ اتي رکيس نه، هاڻ هاڻ ڏس نه آئي نه گس تي. اوهان نياڻيون صرف گهرن جي ڪمن لاء پيدا ٿيون آهيو. اوهان امان ڳالهه ٻڌ، اڄ ننڍيون سڀاڻي وڏيون. اسان ته اوهان کي پرڻائي ڏئي ڇڏينداسين. پوء جڏهن توهان اتي وينديون سارڪن ۾، پوء ته توهان ڪهڙا وڃي گهرن جا ڪم ڪنديون؟ نه توهان کي ڪپڙا ڌوئڻ ايندا، نه توهان کي ٿانء ڌوئڻ ايندا. پوء اتي ڇا اسان مائٽن جون گلا به ڪرائينديون؟ اهو غلط آهي بابا، مهرباني ڪري مون کي اسڪول ڇڏ. آئون لکي پڙهي وڏي ٿي هن ڳوٺ ۾ اسڪول کولينديس ۽ هر گهر گهر ۾ علم جو ڏيئو ٻارينديس. ۽ هن ڳوٺ مان جهالت ختم ڪنديس، جنهن جهالت ۾ تون ٻڏو پيو آهين بابا. پنهنجي نياڻي کي پٽ جي برابر نٿو سمجهين، هي سماج ۾ ڏوهه آهي. امان، توکي پڙهڻ جو شوق ٿيو آهي، هو ناٿي وارا ڏس، ٽي پٽ هئا نه ٽي، هڪڙو هو نارو ڇورو وڏو، ان چيو آئون لکي پڙهي وڏو ٿي ماستر ٿيندس. اي 12 درجا پڙهيو ويٺو آ اڃا تائين بيروزگار. وري هو ناٿياڙو ٻيو ڇورو، ان چيو آئون لکي پڙهي آئون ته وڏو انجنيئر ٿيندس. الا ڪيترا 14 الا 15 الا 16 17 الا ڪيترا ايترا من درجا پڙهيو ويٺو آ اڃا بيروزگار. هو ناٿياڙو ٽيون ڇورو، جيڪي اکيون چاڪي چمڙي جون لڳيون پيون، جنهن جو نظر ئي رات جو پوندو آهي. چورايون ڪري چور چور جو پٽ ٺڳ. اڄ سڄو گهر هو پيو هلائيس. ۽ اڃا به امان جي تون پٽ هجين ها ته توکي آئون اسڪول ڇڏيان ها، پر اوهان نياڻين جو پڙهڻ ڪم امان نه آهي. اوهان ماٺ ڪري هلي گهر جو ڪم سنڀاليو. اري بابا توکي ڪهڙي خبر نياڻي جي، نياڻي ته الله تعاليٰ جي رحمت هوندي آهي، پٽ جي ڄمڻ جون مبارڪيون توکي دنيا وارا ڏيندا پر نياڻي جي ڄمڻ جون مبارڪيون توکي محمد گهوٽ مديني وارو ڏيندو آهي. ڪري ڇا ٿي چوري؟ پيء کي پئي سامهون ڳالهائين، بند ڪري بڪ بڪ، وڃ ته کڻ ڏانٽو، وڃ ته گاهه تي. بابا مون کان گاهه نٿو ٿئي، مون کي مهرباني ڪري اسڪول ڇڏ، مون کان گاهه نٿو ٿئي. ڪري ڇا ٿي چوري؟ مون کي ڏي نه بڪ، وڃ ته گاهه تي وڃ. بابل چوي ٿو گاهه تي هل، امر چوي ٿي ٿانو مل. ڪم ڪل آهن منظور الا، دلڙي چوي ٿي آئون اسڪول وڃان. هاء دلڙي چوي ٿي آئون اسڪول وڃان. بابل چوي ٿو گاهه تي هل، امر چوي ٿي وئي ٿانو مل. ڪم آهن منظور الا، دلڙي چوي ٿي آئون اسڪول وڃان. هاء دلڙي چوي ٿي آئون اسڪول وڃان. اميرن جا ٻار پيا اسڪول وڃن. ڪيڏا نه سهڻا ڪيل سينگار اٿن. مون ۾ نهاريو به خوب ٿا کلن. نيڻا لٽا ڀلي ڪين هجن، چمپل هجي ڀلي ڇو نه ڇنل، پور ڪبو دستور الا، دلڙي چوي ٿي آئون اسڪول وڃان، دلڙي چوي ٿي آئون اسڪول وڃان. مان او ها امان اٿ ڀلي. ڇو روئين پئي؟ هل ڀلا امان مون کي ٻڌاء علم مان ڪهڙو فائدو؟ تعليم مان ڪهڙو فائدو؟ اگر ڪو فائدو آهي، ڪو ان مان فائدو هجي ته تون مون کي ٻڌاء، آئون واعدو ٿو ڪريان توکي اسڪول ڇڏيندس. ڇا بابا آئون توکي علم جو فائدو ٻڌايان، تون مون سان واعدو ڪر تون مون کي اسڪول ڇڏيندين؟ واعدو آ منهنجو، منهنجو واعدو آ، آئون توکي واعدو ٿو ڪريان، آئون توکي اسڪول ڇڏيندس ۽ توکي گاهه باهه سڀ معنيٰ ائين سم بند ڪرائيندس، ڪجهه به ڪونه گهر جو ڪم ڪرائيندس، صرف توکي اسڪول ئي ڇڏيندس. پهرين مون کي تعليم جو فائدو ٻڌاء. او جتي ٻار سنڌ جا پتن تي پڙهن ٿا، تاهين نصيبن جا رستا کلن ٿا، رستا کلن ٿا. جتي ٻار سنڌ جا پتن تي پڙهن ٿا. الف انب بي ولا کان جتي سبق ٿئي ٿو شروع، اتي مرڪيو مرڪيو ٻار ملن ٿا. تائين نصيبن جا، اتاهين نصيبن جا رستا کلن ٿا، رستا کلن ٿا. علم حق سچ جي نشاني آهي بابا. علم روشني جي لاٽ آهي بابا. علم اونداهي جو اجالو آهي بابا. علم حق سچ جي واٽ آهي بابا. علم دنيا جي ڄاڻ سکائي ٿو. علم جڳ ۾ جيئاري ٿو. علم پنهنجي پيرن تي بيهاري ٿو. علم انسان جي ٽي اک آهي بابا. علم کان سواء هن دنيا ۾ اونداهي آهي بابا. معاف او مون کي مون کي معاف ڪر امان. اسان جا پنهنجا ڪڏهن زندگي ابا ڏاڏا پڙهيا ئي ڪونه. پان کي ڪهڙي خبر مون کي ڪهڙي خبر ته علم ڇا آهي تعليم ڇا آهي. اڄ تو منهنجي امان اک ئي کولي ڇڏي آ. واقعي دنيا ۾ علم کان سواء انسان انڌو آهي امان. اڄ ڏينهن کان وٺي تنهنجو گهر جو ڪو ڪم ڪار سڀ بند، گاهه ڪرائڻ سڀ بند، هو آئون ڄاڻان منهنجو ڪم ڄاڻي، اڄ ڏينهن کان وٺي تون به اسڪول ويندينء. هاڻي توکي به آئون اسڪول ئي موڪليندس. هي وٺ بڪ، هي بڪ کڻ، اڄ ڏينهن کان ٿي منهنجي ماء، تون به اسڪول. هل توکي آئون هينئر ئي اسڪول ڇڏي اچان، هل.